بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. إن تصبك حسنة تسؤهم وإن تصبك مصيبة يقولوا قد أخذنا أمرنا من قبل ويتولوا وهم فرحون. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. قل هل تربصون بنا إلا إحدى الحسنيين ونحن نتربص بكم أن يصيبكم الله بعذاب من عنده أو بأيدينا فتربصوا إنا معكم متربصون. قل أنفقوا طوعا أو كرها لن يتقبل منكم إنكم كنتم قوما فاسقين. وما منعهم أن تقبل منهم نفقاتهم إلا أنهم كفروا بالله وبرسوله ولا يأتون الصلاة إلا وهم كسالى ولا ينفقون إلا وهم كارهون. ولا تعجبك أموالهم ولا أولادهم إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا وتزهق أنفسهم وهم كافرون. ويحلفون بالله إنهم لمنكم وما هم منكم ولكنهم قوم يفرقون. لو يجدون ملجأ أو مغارات أو مدخلا لولوا إليه وهم يجمحون. ومنهم من يلمزك في الصدقات فإن أعطوا منها ردوا وإن لم يعطوا منها إذا هم يسخطون. ولو أنهم رضوا ما آتاهم الله ورسوله وقالوا حسبنا الله سيؤتينا الله من فضله ورسوله إنا إلى الله راغبون. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. قال الله تبارك وتعالى: إن تصبك حسنة فاقوبنك إلى الله سبحانه وتعالى كالنصر والغنيمة. ومنهم من يقول أذلن عن رسم سبب ذكرنا. إن تصيبك بالتاغنيه بتنكا حسنة بقو ملكام نجر كمثال كنماذج كالإدالة على العدو وكالغنيمة ديل بتقو ناصف كذلك يمركو جنزب كتلات بالتاغن تسؤهم نزهن جد ابن قيسنا ونظراءهن ታስተክዛቸዋለች ይላሉ ታስከፋቸዋለች ይቅር ይላቸዋል። وإن تصيبك مصيبة مكرا بتنكا مكرا بتاغنيه ይላል الله سبحانه وتعالى كالهزيمة ونحوها يقولوا ይላሉ قد أخذنا برقد إزنال ይላሉ على الله سبحانه وتعالى أمرنا ጥንቃቄያችንን ይዘናል من قبل تلك المصيبة مصيبة كمكسطها بستفيد إنيا عنهدم بلن كما جمراو ጥንቃቄያችንን ይዘናል ይላሉ። أمرنا مالت እንግዲህ يا شباب شأننا وحالنا مالتنا. الأمر واحد الأمور ليس واحد الأوامر. حذرنا بلن منفسره እንግዲህ معنى المرادنا انجي أعم من الحذر. أمر مالت من حيث اللغة أعم. قداياتشنن يراساتشنن وساني كسو كمحمد بستفيد كمحمد غزو بستفيد من أرقنا الليلال وساني والسنن عن هيد بلن كارتنا الليلالو
ወየተወለው ይዞራሉ ወሁም ፈሪሑን የተደሰቱ ሲሆኑ ሙሲባ እናንተን በማጋጠሙ የተደሰቱ ሲሆኑ ጀርባ ሰጥተው ይሄዳሉ በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ሚን ሲፋት المنافقين ይነግረናል። ቁል አንተ እንዲህ በል ለን ዩሲበና እኛን አያገኘንም አይነካንም በላቸው ኢላ ማ ከተበ አላሁ ለና አላህ ለኛ የወሰነው የጻፈልን ቢሆን እንጂ የሚያጋጥመን በአጠቃላይ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ፊ ለውሒል መሕፉዝ የጻፈልን ነው። ሁወ መውላና ጌታችን ረዳታችን እሱ ነው። ወዐለላሂ በአላህ ላይ ብቻ ፈሊየተወከሊል ሙእሚኑን አማኞች በአላህ ላይ ብቻ ይመኩ ይደገፉ። ስለዚህ በሱ ከተመኩ አላሁ ሱብሓነሁ ወተዓላ በሱ የተመካን በሱ የተደገፈን ስለማያሳፍር ስለማያሳንስ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ዐላ አዕዳኢሂም ወአዕዳኢሂ ያግዛቸዋል። ቁል አሁንም በላቸው ሀል ተረበሱነ ቢና بحذف إحدى التائين ነው እንግዲህ هل تتربصون بنا ነበር والاستفهام إنكاري استفهام الإنكار እንግዲህ أبلغ من مجرد النفي ነው ከብለና ለመሆኑ በእኛ ትጠባበቃላችሁ ሆይ አትጠባበቁም ነው ኢላ إحدى الحسنيين ከሁለት መልካም ነገር አንዷን እንጂ እንግዲህ ሙእሚን እኮ እንደዛ ነው ቢገልም ቢገደልም لذا كنا قال الشيخ الإسلام تيمية رحمه الله ماذا يفعل أعدائي من ያረጉኝ ያለ በሆነው የቂን እኮ ሰውዬ ያሸባ በጣም የተሞላ ሰውዬ ነው አዳዎቹ እንደሚሉት አይደለም ምን ያረጉኛል ቀትል ሸሃዳ عجيب እኮ ነው ያሸባ طردي سياحة سجني خلوة المهم ብዙ ነገሮች አሉ على كل الأحوال قل هل تربصون بنا إلا إحدى الحسنيين دي حسنى كيفية تثنية المقصور والممدود حكم الله راسنا يتعال كان الزانات حسنى سيغي تفضلنا يا أحسن وأنثنا سلازو حسنى مقصورنا وممدودنا مقصور ስለሆነ كيفية تثنيته وجمعه على الفل ስለዚህ ከሁለት መልካም ነገሮች አንዷን እንጂ በእኛ ትተባበቃላችሁ ወይ አትተባበቁም ونحن نتربص بكم እኛ ደግሞ በእናንተ እንጠብቃለን أن يصيبكم الله ሊያስነካችሁ ይሉናል አላህ ሊነካችሁ بعذاب በቅጣት من عنده ከሱ በሆነ ቅጣት كالموت ونحوه أو بأيدينا ወይ በእኛ እጆች እናንተ ሊቀጣችሁ እንግዲህ አዞን ተጋደሏቸው ብሎን ወይኛ ልንገላችሁ ምን ጠብቀው ከሁለት አንዱ ነው ፈተረበሱ ተጠባበቁ እናንተም እና معكم متربصون እኛም እናንተ ጋር ተጠባባቂዎች ነን ብለህ በላቸው በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያዛል። ስለዚህ ቅድም እንዳልነው ያሸባ ሙእሚን ሸርጥ አሟልቶ ጂሃድ ሲያደርግ ኢማ ይንሰር እንደዛ እኮ ነው የሚሆን ነስር ካገኘ ማሻአላህ ከዛ ወይማ አን ይስተሽሃድ استشهاد ሊያደርግ ነው استشهادም ካረገ درجات العلى في الجنة 100 درجة للشهداء الله سبحانه وتعالى زغايتوا حديث صحيح ما بين درجة إلى درجة የስንት ዓመት መህር ነው ተብሎ አንዷ ደረጃ الخلق من اولهم الى اخرهم الصاب يعرف الصالح لوسعته እና ከሁለት በጎ አንዱን ነው የምትጠብቁት እንጂ ሌላ ከኛ የምትተባበቁት ነገር ምን አለ قل هل تربصون ማለት قل هل تنتظرون بنا الا احدى الحسنيين እንደዚህ ይላል እኮ ያሸባባ ይባልም እንደዚህ ግን እንደዚህ ይላል ፍልስጤን አይታችኋቸው አለ በምን ነው ያያለ የለም ያሸባ የሚባለው እንደዚህ ነው ማናው እንኳን ጥሩ ቢሆን ያሸባ ቢሻራ ይሄ ወይ ከተባለም ነው የሚባለው አይደለም የሆነው ወይ ብሎ እንደዚህ ላ ግን እነሱ እንደዚህ ይላል
እቺ ሻራዋ ምንድናት ይሄንን አያ ፈልገውበት እኮ ኢላ ኢህደል حسنيي طيب قل انفقوا አሁንም ቁል በላቸው ንገራቸው አንፊቁ ወጫርጉ ቀልቡ ይላሉ طوعا ወዳችሁም ቢሆን አው ከርሃን በግድም ቢሆን ጠልታችሁ ማለት ነው ለን يتقبل منكم ከናንተ የሚቀበል ተቀባይነት የለውም ነፈቃችሁ ነው ስራችሁ እንደ ኢላ لما قبله انكم ነገሩም እናንተ كنتم ናችሁና قوما فاسقين عن الايمان بربكم شيخ وامام المفسرين انكم كنتم قوما فاسقين تفسروا قوم خارجين عن الايمان بربكم በጌታችሁ ከማመን ምን ያላችሁ ናችሁ የወጣችሁ ስለሆናችሁ قبول العمل ደግሞ ምን ስለሚሸረጥ ኢማን ስለሚሸረጥ እናንተ ዘንድ ኢማን ስለሌለ ወዳችሁም ብታወጡ በግድም ብታወጡ እንግዲህ ለዑሙም الأحوال እኮ ነው ሲጋው አንፊቁ ምንድነው يا شباب امرنا لكن ليس المراد الامر محله محل الشرط ነው كأنه قال إن تنفقوا طوعا أو كرها فلن يتقبل منكم مما قال لنا لو دفيتم استغفر لهم أو لا تستغفر لهم لن يغفر الله إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم استغفركم مالت እንደዛ አርግ ማለት አይደለም استغفار አርግላቸው ማለት አይደለም محله إن الشرطية እዚህም ላይ እንደዛ إن تنفقوا طوعا أو كرها በዛው ሰውዬ ነው የወረደው ይላሉ ቂላም ቢሉ شيخ ابن جرير رحمه الله እንግዲህ هل لك في جلاد بني الأصفر ሲሉት ያቀድም ያልነው ሰውዬ ሴትማኔ በጣም መከራ አለብኝ እዛ ሄጄ ወይኑከ ቢማል ያለ ይባላል ወካና ዛማል በጣም ሀብታም ስለነበረ ምን አረጋለሁ አለ በገንዘብ አግዛለሁ እና ወደህም ብሰጥ በግድም ብሰጥ ገንዘብህን ታጣለህ እንጂ ተቀባይነት የለውም ሸርጥ ስላላሟላ እዚያ شباب صفات المنافقين የሚነገረን እኮ እንድንጠነቀቅ ነው علمت الشر لا للشر لكن لتوقيه من سرات ትንሽ እንኳን ብትሆን ኢማንና اتباع ይሄ ኢኽላስ የሚባለውና اتباع ያለበት ካልሆነ ተቀባይነት የለውም አሁንም ሰበቡን ተስሪሐን ሲነግረን وما منعهم አልከለከላቸውም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala أن تقبل منهم نفقاتهم ከነሱ ወጫቸው ቀለብ የሚያረጉት ነገር ከመቀበል የከለከላቸው ነገር የለም إلا أنهم እነሱ መሆናቸው እንጂ كفروا بالله وبرسوله በአላህና በመላእክተኛው የካዱ መሆናቸው እንጂ እንግዲህ عن الأولى موضعها النصب ነው ይላል وما منع قبول نفقاتهم ማለት ነው أن تقبل ማለት مفعول به ስለሆነ أن تقبل محلها ምንድነው ያል وصلتها نسبنا إلا أنهم استثناء مفرغ ነው أن الثانية مع اسمها وخبرها ደግሞ محلها الرفع يمنع من ስለሆነ فاعل ሆኖ የነሱ ነፈቃ ተቀባይነት የከለከለው ነገር የለም ራሳቸው በአላህና በረሱሉ የካዱ መሆናቸው እንጂ إلا كونهم كافرين بالله وبرسوله ولا يأتون الصلاة صلاة نايمتم على الله سبحانه وتعالى إلا وهم كسالى الناس يتاكتاچو ሆነው እንጂ ይላሉ መታከት እንግዲህ ካወቃችሁ ተሳንፈው ሙተሳቂሎች ሆነው ሰው ሳይው ብቻ እኮ ነው የሚሰግዱት ያከባል ሙናፊቅ امام الناس يصلي ብቻውን ሲሆንስ ይሰግዳል ሙናፊቅ ያ ጀባብ لا يصلي አያምንበትም ሶላቱን ራሱ ደሙ እንዲጠበቅለት ብሎም ንብረት በተሰቡ እንዲጠበቅለት ስለሆነ ወደ ሶላት አይመጡም የተሳነፉ እየከበዳቸው እንጂ ይሄም ሲፋ ካለብን መጠንቀቅ አለብን ያሸባብ ከማን ራፊ ተፍሲር ወደ ኢባደት አላህ ስንመጣ ምን መሆን አለብን ያሸባብ ነሻጥ ሊኖር فرحنا بها يا بلال كون النبياتنا صلى الله عليه وسلم جعلت قرة عيني في الصلاة እንደዛ ነበር የሚሉት شباب ይሄ
صحابي المعروف የሆነ በሽታ ይዟቸው እኮ በዛ ጊዜ በእንጂ ምናምን የለ ምን እናርገው ይሄን ሰውዬ ሲያማክሩት ካረጋችሁ የሆነ አካል እኮ ሊቆርጡበት ነው ሶላት ስገባ ቆራጡት ይኸይባሉ እኮ አማም አላህ መሆናቸውን ስለሚያውቁ እዛ ሰዓት እየሰገደ ምን አረጉት ጣቱን ቆረጡት ሰውየው ለም ይحس እኛ نلعب بالصلاه ونلعب بالعبادات ሰዎች ስለሚያረጉት ብቻ ሰለፎች እኮ ያሻ عاداتهم عباد ونحن عباداتنا والعياذ بالله عاد مشكلنا ስለዚህ ወደ ሶላት አይመጡም የተሳነፉ የከበዳቸው ሆኖ እንጂ ولا ينفقون ወጪ ያረጉም አይቀልቡም الا وهم كارهون يطلوه ነው እንጂ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ነገረ فلا تعجبك اتدنقه اموالهم ንብረቶቻቸው ولا اولادهم ልጆቻቸውም አይድነቁ እንግዲህ የሙናፊቅ የኩፋር ገንዘብና ልጆች እግቲባጥ ሊደረጉ አይገቡም ነው እንደሱ ሙእሚኑኝ እንደዝኩኝ እሱ እንደዝኩ ነው لا تغتبط حال الكفار والمنافقين انما يريد الله اللهم مشاو ليعذبهم لقطاቸው ነው بها اي بالاموال والاولاد በነዛ በንብረቶቻቸውና በልጆቻቸው في الحياه الدنيا በዱንያ ህይወት በጣም እኮ ይታክታሉ ያሸበው ላይ ጠቅማቸው ነገር ልጁ አደገ አላደገ በላም ተማረ አልተማረም ስቃይ እኮ ነው ገንዘቡም ከዛልክ ከሰራ አልከሰረም ጨመረ አልጨመረም عذاب ነው عذاب አይደለም عذاب ነው وكذلك كذاب ላይ ደግሞ ከአላህ ዒባዳ ምን ያረጋቸዋል ልጆቻቸውና ንብረቶቻቸው ያሻግሏቸዋል سبب العذاب ሆነባቸው في الاخره وتزهق انفسهم ነፍሶቻቸው እንዲወጡ ነው የሚሻው አላህ Subhanahu Wa Ta'ala وهم كافرون زهق ማለት እንግዲህ خرج زهق ذهب واضمحل قرآن ملائكه الله يقول جاء الحق وزهق الباطل ማለት زهق ማለት ذهب وتلاشى ان الباطل كان زهوقا ስለዚህ وتزهق انفسهم ማለት وتخرج انفسهم ህይወቶቻቸው እንዲወጡ እንዲሄዱ እነሱ በክደት ላይ ያሉ ይሄንን ነው የሚሻው እንግዲህ በዚህ በክፍር ላይ የሄደ አካል ደግሞ መሲሩ ምንድነው ያሸባ ወእነ ጀሃነመ ለሙሒጠቱ الكافرين እንደሱ ሐለት እንደተብሎ እክቲባጥ ሊደረግ ይችላል እንዳትደንቅ የነሱ ንብረቶችና ልጆች አይحسبون انما نمدهم من مال وبنين نسارع لهم في الخيرات بل لا يشعرون طيب ويحلفون بالله على الله سبحانه وتعالى يملالوا بالله انهم لمنكم شتاچون እኮ እነሱ ከናንተ ነን ብለው ليأمنوا من المؤمنين እኮ ሙእሚኖች እንግዲህ በተንኮል በመጥፎ እንዳያስቧቸው በአላህ ይምላሉ እነሱ ከናንተ ለመሆናቸው በአላህ ይምላሉ على الله سبحانه وتعالى وما هم منكم እነሱ ከናንተ ያላደሉ ሆነው ولكنهم نجرجن الناس قوم يفرقون የሚፈሩ ማህበረሰቦች ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ከናንተ ስለሚፈሩ አቋማቸውን ቁልጭ አድርገው ከናንተ ለመሆናቸውን ቢናገሩ እናንተ አፈሙዝ ስለምታዞሩባቸው ፈሪዎች ስለሆኑ ለዛ ነው የሚምሉት ከናንተ ነን ብለው እንጂ ከናንተ አይደሉም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግራናል فريقا يفرق معناه خاف وجبن لو يجدون بياغنوا الى الله سبحانه وتعالى ملجا متقيا ملجا حرز بلوم يفسروا አሉ محرز بلوم يفسروا አሉ መጠጊያ ቦታ ምሽግ او مغارات ወይ ዋሻዎች ቢያገኙ جمعنا مغارات يا مغارة جمع منارة منارات እንደሚባል مغارة እዛ ጅባል ውስጥ ያሉ ጉድጓዶች ናቸው መጋራት ማለት ዋሻዎች የሚገቡባቸው ዋሻዎች ቢያገኙ አው ሙደኸላን ፍርጎ ይላሉ ያ ሸባብ ካሁን በፊትም ሆነ ቦታ ሳልፈና ነፈቅ في الارض
መሬት ውስጥ ያለ ሰረብ ይሄ የምድር ምንድን ማለት ነው አሽባብ ጉድጓድ መሬት ውስጥ ያለ ጉድጓድ መግቢያ ቢያገኙ ከደኸለ የተያዘ ነው مدخل الدخل لولوا اليه الى المذكور ነው እንግዲህ ወደዛ ይዞሩ ነበር وهم يجمحون እኛ እንግዲህ ብዙ አማርኛ ይተከሙልናል የፈጠኑ ሲሆኑ ማለት ነው المهم مقصود وهم يجمحون ማለት يسرعون ምንም አይነት አይቆሙም የፈጠኑ ወደዛ ወደ ተዘከረው ነገር ሩጠው ይገቡ ነበር ከፍርሃታቸው የተነሳ የፈገዩ ምሏል እንግዲህ ጅሙህን መፈግየት ብለው የሚፈስሩ አሉ የአካባቢ አማርኛ ይሆናል በእኛ አካባቢ የጎፉ ሲሆኑ ይላሉ መጎፋት ማለት ያሸባብ መበርገግ ታውቃላችሁ ወይም መበራገግ አሁን የሆነ ከብት ፍየል ታልከው ምን ይሆናል ይበረግግና እዛ እንግዲህ አይቆምም ይሮጣል እንደዛ ማለት ነው ጅሙህ ዳባ ማለት እሱ ነው የበረገጉ የፈገዩ የጎፉ ሲሆኑ والمعنى الشامل ፈጥነው እዛ ነገር ውስጥ ምን ያረጉ ነበር ይገቡ ነበር ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ومنهم كالنص على خبر مقدم من يلمزك في الصدقات في قسم الصدقات صدقان ስታከፋፍል በስጦታዎች ስጦታን በማከፋፈል ዙሪያ የሚያነውርህም አለባቸው አለ አላህ Subhanahu Wa Ta'ala اللمز العيب اللمز نعم القرص ناس ስጦታ ላይ እንግዲህ في الصحيح ያሳለፍነው አለ ነብያችንን ይሃል ምን አላቸው ሰው ያሸባ እድል አላቸው اعدل هذه قسمة لم يرد بها وجه الله سبحان الله ويحكى له نبياتنا صلى الله عليه وسلم من يعدل إن لم أعدل ألا تأمنوني وأنا أمن من في السماء والله نأمنه الله أمنني رسول الله أرقلكني إن أنت أتأمنني مون سو يكوي قبال عمر أو خالد بن الوليد من على دعني أضرب عنق هذا المنافق لا نبياتنا صلى الله عليه وسلم من على سنو قد في تعينه أقوال ذو الخويصرة التميمي رأس الخوارج يبال النبياتنا صلى الله عليه وسلم قالوا في رواية في حديث أبي سعيد الخدري رضي الله عنه ساتشو يستلالفوا تلك للوتشم يورى الحديث كالزهد إذي ميواتوا سواتشالو እዛ እንግዲህ ሶላታቸውን በእነሱ ሶላት ስታዩ احتقار መታረጉ ጾማቸውን ቂራአቸውን ማከዳ يمرقون من الدين كما يمرق السهم من الرمي ينظر في كذا فلا يراش علامتهم ውስጣቸው ምን አላሉ رجل اسود አንዱ እጁ ዝም ብሎ ይሁን ከሐለመቲ ثدي المرأة የሆነ አለባቸው ብለው ሐዲሱን ካወሩ በኋላ ያሸባብ ይሄንን ሐዲስ ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለመስማት ምየነው ምነግራችሁ ይላሉ አቡ ሰዒድ አልኹድሪ እንደገና ሁለተኛ አሚሩል ሙእሚኒን አሊ እንደተጋደሏቸው እኔም አብሬሳቸው ጀይሽውናን አብሬ ሆኜ እንደተጋደሏቸው ኡምራለሁ ይላሉ አቡ ሰዒድ አልኹድሪ ሰውየውም ተገይቶ ለማን መጣላቸው ለአሊ እዛ ላይ ምን አረጉ ብለናል ያሸባ ሱጁድ አሽክር ወርደዋል ስለዚህ አንተን በሰደቃ ዙሪያ የሚያነውሩ አሉ የሚያነውሩት ደግሞ እንግዲህ አንተ አከፋፈል ዲናዊ ምናምን እንከን ኑሮት ሳይሆን የራሳቸው ጥቅም ስላልተከበረ ብቻ فإن أعطوا بالسطو منها أي من الصدقات ከዛይ ሰደቃ ቢሰጣቸው ረዱ ይወዳሉ وإن لم يعطوا منها ከዛይ ሰደቃ ባይሰጣቸው إذا هم يسخطون ይጣላሉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተናገረ ولو أنهم الناس رضوا ودوا بنبر ما آتاهم الله يسطاچون ورسوله ملائكتኛውም የሰጧቸው وقالوا بلو بنبر حسبنا الله በቂያችን አላህ ብቻ ነው سيؤتينا الله ሳይሰጠን አይቀርም من فضله كترفات ورسوله رسولهم ሳይሰጡን አይቀሩም ወደፊት በሚገኝ ምርኮ ገንዘብ ወይም ከሰደቃ ቢሉ
የለው ጀዋብ ምን ሆነ ይጣላል ብለናል እዛው ቃዒዳችን ላይ እንመለሳለን ኢና እኛ ኢላላህ ወደ አላህ ብቻ ይሄ ኢላላህ ማል ያለው ራጊቡን ካለው መቀደሙ እንደሚሆን ራጊቡን ከጃዮች ነን ብለው የተሰጣቸውን ቀላው ከثረ ወደው ወደፊት ተስፋ አመል ኑሯቸው አላህም Subhanahu Wa Ta'ala ከፈضሉ ረሱሉም አለይሂ ሰላቱ ወሰለም ከሚያከፋፍሉት ስጦታ ይሰጡናል አሁን እንኳን በደንብ ባናገኝ ወደፊት እናገኛለን ብለው ተስፋ አድርገው በነበር በላጩ በጎ ይሄ ነበር በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እንግዲህ ሰደቃ ተዘከረ አስተጥራደን ስለ ዘካ አላህ ሊናገር ነው ይላሉ ባፍ የሚሉት ሙፈሲሮች እንግዲህ ስለማን ነው ያወራ የነበረው ስለ ገዝወት ተቡክ ገዙ ላይ የሚገኘው ሰደቃ አይደለም ገዙ ላይ እኮ የሚገኘው ምንድነው አይዋ ገኒማ ነው እና ስለ ገኒማ ክፍያ ላይ የሚያሙሃሉ ሰደቃት ያለው እንግዲህ ያው ስጦታዎች ስለሆኑ ነው በመጃን ስለሚገኝ እዛው እንግዲህ ስለተዘከረ استطرادا من احكام الزكاه انما الصدقات صدقات مال الله سبحانه وتعالى للفقراء لفقراءنا والمساكين لمساكينوች ነው እንግዲህ ብዙ ብለናል ያ شباب فقراءنا مساكين በሚመለከት في مجالس عده فرقاቸውን ያው የተባለው الشيخ እንግዲህ ብዙ ፍሩቆች አመጡና ابن جرير ማለት ነው ማለት فقير ማለት ምንድነው ምስኪን ማለት ምንድነው ብለው ብዙ አቋሎች ያመጣሉ ከም ብዙ አቋሎች የሳቸው ተርጂህ ምስኪን ፈቂር ማለት የሌለው ሆኖ የማይጠይቅ متعفف لا يذل نفسه بالسؤال مسكين ማለት የሌለው ሆኖ يذل نفسه بسؤال الناس ብዙ አቋሎች ካመጡ በኋላ ይሄ ነው አርጃህ ይላል እኔ ዘንድ الفرق بين المسكين والفقير على الاقل في هذا الموضع ይሄ ነው ይላሉ የሚያመጡትም እንግዲህ ማስረጃ ይኖራቸዋል طيب ስለዚህ ለነሱ ነው والعاملين عليها በዘካ ላይ ለሚሰሩ ሱዓት ጁባት ይባላሉ እነሱም እንግዲህ على قدر عمالتهم ይሰጣቸዋል 8 ናቸው እንቆጥራለን والمؤلفه قلوبهم ቀልቦቻቸው ደግሞ የሚለመዱ ይሉናል እንግዲህ እስልምና እንዲለምዱ ጥምኢናን እንዲያረጉ በእስልምና ሰባት እንዲኖራቸው እነሱ ናቸው ደግሞ አራተኛ አይነቶች እንግዲህ ብዙ አይነቶች ናቸው እነዚህ ራሳቸው እንችሉ ስንት ናቸው ብዙ አይነቶች ናቸው አንዳንድ አዲስ ሰልመው ليتمكن الاسلام في قلوبهم ዛም እንግዲህ ሁነን ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳረጉት ስንት ሰጡ ላንድ ብለናል ያሸው 100 ግመል ከም ኡቅያ من الذهب ላንድ ግለሰብ እና አንዳንዶቹ ይለያያሉ ሙአለፈ قلوبهم አሁን አሉ የሉም ወይ አሉ على رأي الامام ነው መስለሃ ካለ ምን ያደርጋል አንዳንዶቹ እስልምና ተብቃቅቷል አሁን ደግሞ አሁን እኮ ነው ጉርበተ الاسلام ያለው ችግሩ حتى في وطنه مشكل ስለዚህ እሳቸውም ይሄን ኺላፍ አንስተው አለ ነው የሚሉት ደሊል የሚያመጡት ያሸባ غزوه حنين ላይ ተወጣደ الاسلام እንግዲህ ያሸባ በዛኮ አሉ ጀዚረት العرب ላይ አሉ የተባሉ ካፊሮች የዛ ሰዓት እነዛው ሰቂፍና ሐዋዚኖች ብቻ ናቸው ሌላው ሁሉ ምን አድርጓል دخل في دين الله افواجا እንደዛ ሆኖ እስላም ምንም የሚፈራው ሳይኖር ነው 100 ግመል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለልሙአለፍ አይሰጡት ተዛ የበለጠ መቼ ተወጡን ያረጋል እስልምና ያጀባ ስለዚህ ሙአለፈ አልሰቀጡም አሉ አንድ እንግዲህ የሰለመ ባይሰልሙም ይሰጣሉ ካፊሩ ነው ሙስተስና ነው ከዛ ለካፊር ዘካኮ አይሰጥም አይደል ለካፊር ሙአለፈ ምን ይሆናል ሙስተስና ነው ሰውየው እንግዲህ አንጃ መሪ ከሆነ ካፊር ነው ብንሰጠው ያንን አንጃውን በሙሉ ይዞ የሚሰልም ከሆነ نعم ወይ ደግሞ ባይሰልምም አዳዋውን ምኑን ምን የሚል ከሆነ ዝም የሚል ከሆነ ዝም እናስብለዋል ብንጭ አዳዋ እንዳያረግ طيب
ተፍሲልም ይኖራቸዋል المفسر እናያለን وفي الرقاب ደግሞ በሪቃብ ነው የረቀባ ጀምዕ ነው ሪቃብ የባሪያዎችን ሙካተባዎችን ሁር ለማስባል እንግዲህ ሙካተብ ባሪያ ካለ በሰይዱ ጋር የተጻጻፈ ትናንትም ስንለው ነበር ሰጡኝ ካለ እሱ ምን ይደረጋል ከዘካ ገንዘብ ይሰጣዋል صنف من اصناف مستحق الزكاه والغارمين ለደኞች ይላሉ ለተበዳሪዎች غارم እንግዲህ ለራሱም ቢሆን የተበደረው ለግል ሐጃው ማለት ነው ለإصلاح ذات البين بيون ولو كان غنيا وفي سبيل الله بالله من غير ደግሞ ለሚታገሉ الغزاة وابن السبيل ለመንገድ ልጅ እንግዲህ መንገድ ወጥቶ ምን ያለ ነፈቃው የተቋረጠበት ولو كان غنيا في بلدي ስምንት ሞሉ فريضة من الله والله عليم حكيم كالله يتوسنች የተቀነጠበች የተደነገገች ስትሆን الله سبحانه وتعالى አዋቂና እንደሚገባ ፈራጅ ጠበበኛ ጌታ ነው በማለት አያዋን الله سبحانه وتعالى ይጨርሳል ስለዚህ እንግዲህ ጋሪሚን ማለት ድሮ የታወቀ ነው አሁንም በበዛ መልኩ አለ እንግዲህ ቀቢላ ማዕቀቢላ አخرى ምን ትሆናለች ይጋደላል የዘር ዘረኝነት ጦርነት እንደዛ ኮና ሸው ጃሂልያ ድሮ وكان القوي منا ياكل الضعيف جعفر كن እንደዛ ነው ሲያብራራ ለዚህ ለአስሐባ ድሮ ይሄንን ምናውቀውን ሳዲቅ የሆነውን ዘሩ የታወቀውን ነብይ ከመላኩ በስተፊት አላህ በጃሂልያ ይያለ ድንጋይ ምናመልክ ኃይለኛው ባለቁዋው ደካማውን የሚበላበት ሰዓት ነበር አሁን ይሄን ነብይ ምናውቀው ምናምን ሁሉን ነገር ዘከሩና መካሪም አኽላቂሂ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሱን ላከልን እሳቸው ያዘዙንን እሻል የከለከሉንን ከለከል ሰዎቻችን ግን ይሄ ደስ አላላቸውም አላህን እንዳንገዛ ከለከሉን እና ወሬ ስናጠና አንተ ዘንድ ዙልም የለም እንደዚህ አይነት ንጉስ አለ እሱ ዘንድ ማንንም የማይበደል ፍትሃዊ የሆነ ሲባል ከሌሎች መርጠን አንተ ዘንድ መጣና አሉት እንግዲህ አሸባብ ንግግር ማሳመርም እኮ ጥሩ ነው ባይሆን على الحق ባጢልን ካልዘኸረፍክ ሐቅን በጥሩ መልኩ ማስረዳት ጥሩ ነው እዛ ጊዜ እንግዲህ እሱም በጣም ተመሰጠና እስኪ እዛ ነብያችን ነው ከምትለው ሰውዬ ላይ የወረደ ነገር ካለ እስኪ ቅራል ምን ማለት ነው ያሸባብ ቁርአን ቅራብኝ ነው አዋኢል መርየምን ምን አረጋለ ስለሚመለከተው እሱ ቀራለ እዛ ላይ ነው እኮ ያለቀሱ عموما እነዚህ በዘር የሚዋጉ ሰዎች እንግዲህ ሲጋደሉ ሰው ከሚያልቅልና አንድ ሰው ይነሳና ምን ይላል ታረቁ ሲላቸው እርቁን እኛ እንስማማለን ግን ሙቶብናል ወነፍስ ዋጋ ያስፈልገናል ዲያ ይላል እኔ ከፍላለሁ ሁሉም ካሉ እንግዲህ ሙቅተቲላን ሁሉም ካሉ የሁሉንም ምን አረጋለሁ ይላል እኔ ከፍላለሁ ታረቁ ይሄንን ሲያረግ እንግዲህ ጋሪም ይባላል በዛ መልኩ ለإصلاح ذات البين ጋሪም ካለ ሀብታም እንኳን ቢሆን ይሄንን በራስ ላይ ብቻ በገንዘብ ምን አርጋንለው ክፈል አይባልም የገንዘብ የዘካ ገንዘብ ካለ ባይሆን ያችኑ ይሄን እንግዲህ አንዳንዶቹ ደግሞ የሚፍታህ ምን ባበል መከሰቢያ የሚያረጉትም ሊኖር እሱ አይቻል የሚቻለው ምንድነው ያችኑ ሙልተዚም የሆነባትን ቀድር መውሰድ ይችላል ይከፈልለታል በግሉም ተበድሮ ለግሉ ሐጃ ኢሳር ውስጥ ከገባ አልጋሪሚን የሚለው ምን ያደርገዋል ያካትተዋል መዲዩን ከዘካ ገንዘብ دينو يكفل اللتا للسطوال طيب ونعود إلى تفسير الشيخ لأن الوقت ضيق طيب قوله تعالى إن تصيبك حسنة تسؤهم إلى آخر الآيتين يقول تعالى مبينا جابر الراسيون أن المنافقين هم الأعداء حقا بون بحق ثلاثة النسو مهوناتشون يجلس جابر الراسيون المبغضون للدين صرفا دين الإسلام دقمو ترت على ملكو
የሚጠሉት እነሱ መሆናቸውን ሲያብራራ ምን ይላል? እንቱሲብከ ሐሰነቱን ከነስሪን ወኢዳለቲን ዐለል ዐዱዊ እንግዲህ ኢዳለም ያው ቀሪብ ነው ለነስር የበላይነት ማለት ነው። ይሄ ቢያገኝ ተሱሁም አይ ተሕዙንሁም ወተጉመሁም غمه الامر يغمه ሐሳስ ይሄ ያስተክዛቸውና ሐሳብ ይሆናቸዋል ያስከፋቸዋል። ወይን تصيبك مصيبة كإدالة العدو عليك እንግዲህ ጥላት አንተ ላይ ድል ማግኘቱን ይመስል يقول متبجحين بسلامتهم من الحضور تبجح هو الافتخار والتباهي والتكبر እንግዲህ ተፋኹር ያረጉ ሲሆኑ እኛ አስተያየታያችሁት ይሄ ወደዚህ ስለሚያደርስ እኮ ነው እኛ ከመጀመሪያው ምን ያላረግነው ሊሉን ያልተጣድነው ያልመጣነው متبجحين بسلامتهم مفتخرين من الحضور معك قد أخذنا أمرنا من قبل أي قد حذرنا وعملنا بما ينجينا مثالا من الوقوع في مثل هذه المصيبة እኛ ተነቃቂያችንን ይዘናል እንደዛ አይነት ሙሲባ ውስጥ ከመውደቅ ወደ መውደቅ ደግሞ እንዳንደርስ የተቻለውን ጥረን በጥረታችን ነው እኛ ሄዳን ነው ብለው አላህ እኮ ቀዳና ቀደር ምን ያረጉም ሰዎች ሲጀመር አያምኑም እንደዚህ ይላሉ። ويتولوا وهم فرحون بمصيبتك وبعدم مشاركتهم إياك فيها እናንተን ባጋጠማችሁ ሙሲባ የተደሰቱ ነው እነሱ ዛ ባለመሳተፋቸው የተደሰቱ ነው ይመለሳሉ። قال تعالى رادا عليهم في ذلك ለዛ አባባላቸው የመለሰባቸው ሲሆን ምን ይላል? قل لن يصيبنا إلا ما كتب الله لنا أي قدره وأجراه في اللوح المحفوظ هو مولانا أي متولي أمورنا الدينية والدنيوية سنة متعطاتنا نمشومو فعلينا الرضا بأقداره وليس في أيدينا من الأمر شيء وعلى الله وحده على الله يالو مقدم دم مران فليتوكل المؤمنون أن يعتمدوا عليه في جلب مصالحهم ودفع المضار عنهم እንግዲህ ጥቅማቸውንም ለማስገኘት የሚጎዳቸውን ነገር ለመከላከል መመካት ያለባቸው በአላህ ላይ ብቻ ነው። በአላህ ላይ ይመኩ ويثقوا به في تحصيل مطلوبهم የሚፈልጉትን ነገር በማስገኘትም የሚያምኑት የሚተማመኑት በአላህ ላይ ብቻ ይሁን። فلا خاب من توكل عليه በአላህ ላይ የተመካ እንግዲህ አፍሮ አያውቅም። واما من توكل على غيره فانه مخذول غير مدرك لما امله እንግዲህ አመለ ሶላትይም አለ አመለ ያእሙሩ ተመኘ ማለት አመለ ይአምሉ ሁለቱም ሙህተሚል ነው። የተመኘውን የሚያስበውን ከማግኘት ሌላ ያለ ነው። ከአላህ ሌላ ባለ ከተመካ ምንም የምትደርስበት ነገር የለም። مخذول ነው የምትሆነው። قل هل تربصون بنا إلى آخر الآية أي قل للمنافقين الذين يتربص بكم الدوائرة አደጋዎችን በእናንተ ላይ የሚጠባበቁ ለሆኑ ሙናፊቅ አስመሳዮች እንዲህ በል أي شيء تربصون بنا بحذف إحدى التعين بلنا فإنكم لا تربصون بنا إلا أمرا فيه غاية نفعنا እናንተ የምትጠባበቁት ነገር ካለ ምንም የምትጠባበቁት ነገር የለም። እዛ የምትጠባበቁት ነገር የኛ ጥቅም መጨረሻ ጥግ የደረሰበት ጥቅም ያለበትን ነገር ቢሆን እንጂ وهو إحدى الحسنيين إما الظفر بالأعداء والنصر عليهم ونيل الثواب الأخروي والدنيوي عندنا ይሄ ነው የዱንያዊ የሆነም አኺራዊ የሆነም ምንዳ ማግኘት وإما الشهادة التي هي من أعلى درجات الخلق وأرفع المنازل عند الله وأما تربصنا بكم يا معشر المنافقين إن يدقم بلنا أنت من التبابكو
فنحن نتربص بكم أن يصيبكم الله بعذاب من عنده لا سبب لنا فيه يا الله سبحانه وتعالى أفا سماوية وردو لقلاتشو مسلموች من سايهونو تسبب سيارك أو بأيدينا بأن يسلطنا عليكم فنقتلكم فتربصوا بنا الخير إنا معكم متربصون بكم الشر እናንተ በእኛ የምትተባበቁት በሁሉም መልኩ ምንድነው ኸይር ነው እናንተ ሸር መስሏችሁ እንኳን በሸር ብትፈስሩ ኸይር ነው እኛ ደግሞ በእናንተ ላይ እንዲወድቅ የምንጠብቀው ሸር ነው ተጠባበቁ እኛም እንተባበቃለን በላቸው وقوله قل انفقوا طوعا أو كرها إلى آخر الآيتين يقول تعالى مبينا بطلان نفقات المنافقين የነሱ ነፈቃ መበላሸቱን ያብራራ ሲሆን وذاكرا السبب في ذلك ለመበላሸቱ ደግሞ ምክንያቱን ያወሳ ሲሆን አላህ ምን አለ قل لهم انفقوا طوعا من انفسكم أو كرها على ذلك بغير اختياركم لن يتقبل منكم شيء من أعمالكم ምንም ከስራዎቻችሁ ተቀባይነት ያለ የሥራ አይነት የለም لأنكم كنتم قوما فاسقين خارجين عن طاعة الله الشيخ رحمه الله من قالوا خارجين عن طاعة الله እንግዲህ طاعة في مقدمتها الإيمان نوكو يعني خارجين عن الإيمان بربكم كذا يوጣችሁ ስለሆናችሁ ثم بين صفة فسقهم وأعمالهم فقال أعمال እንግዲህ በصفة ካጠፍነው منصوب አለዛ وصفة أعماله وما منعهم أن تقبل منهم نفقاتهم إلا أنهم كفروا بالله وبرسوله والأعمال كلها شرط قبولها الإيمان فهؤلاء لا إيمان لهم ولا عمل صالح حتى إن الصلاة التي هي أفضل أعمال البدن إذا قاموا إليها قاموا كسالى قال ولا يأتون الصلاة إلا وهم كسالى أي متثاقلون لا يكادون يفعلونها من ثقلها عليه እንግዲህ ከመክበዱ የተነሳ ሁሉንም ሶላት እኮ ነው አሁን አላህ Subhanahu Wa Ta'ala ደግሞ አስቀሉ الصلاة عليهم ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳሉት الصبح والعشاء ስለማይታዩ እኮ ነው ያሸባብ ሱብህ ማን ያያቸዋል በተለይ በድሮው ጊዜ የለም እኮ ኢዳአው የለም وكذلك እንግዲህ እዛ ደግሞ ሱብህ ላይ ይሄ ነው ማለ በጣም ይጣፍጣል ሸይጣንም ያጣፍጠዋል عليك ليل طويل فرق እንደዛ እኮ ነው የሚል ገና ነው ገና ኢሻም ላይ እንግዲህ የተሻገሉነ بحلب نوقهم وكذا ስለዚህ ሊሰሩ አይቀርቡም ከመክበዷ የተነሳ من هذه تعليلية من ثقلها عليه ولا ينفقون إلا وهم كارهون من غير انشراح صدر وثبات نفس ሲሰጡ እንግዲህ ቀልባቸው ደስ ሳይለው ቀልባቸው ጥብብ ብሎ وكذلك ነፍሳቸው ሳይረጋጋ እንደዛ ነው የሚያረጉት ففي هذا غاية الذم لمن فعل مثل فعلهم النسن ብቻ ሳይሆን የነሱን ድርጊት አምሳያ ለሚሰራ በጣም ድንበር ያለፈ ዘም አለበት አያው ላይ وأنه ينبغي للعبد أن لا يأتي الصلاة إلا وهو نشيط البدن والقلب إليها سونتهم باطن قلبهم نشيط ሆኖ እንጂ መምጣት የለብህም ነው ولا ينفق إلا وهو منشرح الصدر ثابت القلب يرجو ذخرها دلوان مالتنا وثوابها من الله وحده نفقا ستارقم بلنا لكم يا شباب في سنن الإمام النسائي مثلا تبختر የሚቻልበት ቦታ ብለው ተርጅመው አንደኛው ምን ላይ ነው ተብሏል يا شباب نفقا ሲሰጥ ሰውየው ምን ይሆናል يا الله سبحانه وتعالى يخلفه ملون السن كمامኑ የተነሳ ተበختር ያረገ ይሄን ሲሰጥ እንግዲህ እየጠበበው እየጨነቀው ሳይሆን እዛ ላይ እና بين الصفين ተበختር ምን ያረጋል ብለዋል ይቻላል ولا يتشبه بالمنافقين በእነሱ መመሳሰል አይገባውም ለባሪያ ለአላህ ባሪያ እነሱ እንግዲህ የሚያረጉት እንደዛ ሆነው ስለሆነ እነሱን መخلف وقوله فلا تعجبك أموالهم ولا أولادهم إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا
إلى آخر الآيات. يقول تعالى فلا تعجبك أموال هؤلاء المنافقين ينسوا نبرتوج أيدنكو ولا أولادهم فإنه لا غبطة فيها لمن يعت أيقبات منه وأول بركاتها عليهم تحكم كونوا يا شبابي أن قدموها على مراضي ربهم وعصوا الله لأجلها. عندنا تلقر من يتعالى يا شباب أول بركات في أموالهم وأولادهم من ما دركاتهم نوال الله كم يودوا نقر أسقدمات. وكذلك الله سبحانه وتعالى مسؤول لأجل الأموال ولأجل الأولاد. إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا والمراد بالعذاب هنا ما ينالهم من المشقة في تحصيلها في تحصيل الأموال والأولاد والسعي الشديد في ذلك وهم القلب فيها وتعب البدن. فلو قابلت لذتهم فيها بمشقاتهم لم تكن لها نسبة إليها. እንግዲህ ለዛቸውና تعباتቸው بالنصر ለዛቸው ምን አይኖረውም ይያሉ ነው ምንም አይነት ንስባ የለውም። ይሄ ነው ሷዋቡ። እንግዲህ ሷዋቡ ተፍሲር ሁለተኛ ተፍሲር አለ እሱን ያልዘከርኩት እንግዲህ አንዳንድ ኪታብ ላይ ካገኘው እንዳትታለል ተቅዲም ተእኺር አለ አያው ላይ የሚሉ አሉ። فلا تعجبك أموالهم ولا أولادهم في الحياة الدنيا مقبياو الزهن نبرا إنما يريد الله ليعذبهم بها يالو في الحياة الدنيا كالو من دنوال وانداندوش تقديم النا تأخير الله ይሄን ያሉት ሙፈሲሮች ሙናፊቆች በገንዘቦቻቸውና በልጆቻቸው ዱንያ ላይ የሚያገኙት ቅጣት ወጅሁ ስላልተብራራላቸው ነው ይላሉ ابن جرير الطبري። ወጅሁ واضح ነው አሁን በተባለው መልኩ እዚሁ ዱንያ ላይ ምን ይሆናሉ ይሰቃዩባቸዋል። ያ ወጅህ ያልተብራራለት እሱ ነው ተቅዲም ተእኺር አለው የሚለው እኛ ጀሪ የምናረገው ብለው ሁለቱንም ተፍሲር አንስተው على عدم التقديم والتأخير بظاهر نفسرالن في الحياة الدنيا عذاب يموناتشو وجهه بكلو عون يتبالون. طيب فهي أي الأموال والأولاد لما ألهتهم عن الله وذكره كالله أنك الله ذكر يزن أقاتشنا شغلتشاتشو قزي صارت وبالا عليهم حتى في الدنيا እዚህ ዱንያ ላይ እንኳን መቀጣጫ ሆነችባቸው ቅጣት ሆነ። ومن وبالها العظيم الخطر በጣም አደጋው ከፍ ካለው ከላቀው ደግሞ ቅጣቷ أن قلوبهم تتعلق بها ቀልቦቻቸው የተንጠለጠለው በምንድነው ያጀበው بالأموال والأولاد وإراداتهم لا تتعداها إرادات المنافقين ልጆችንና ገንዘብን አታልፍም الدار الآخرة ولا يرجون الله ولا الدار الآخرة من أعظم وبالها الخطير يهنو فتكون منتهى مطلوبهم وغاية مرغوبهم. انقدي أنت غاية مطلوبك يهك هنا من هنا مشكلة. ولا تجعل الدنيا من دنهم من بالدعاء يا جماعة ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا. ينزه انقدي منتهى المطلوب وغاية الإرادات الأموال والأولاد ولا يبقى في قلوبهم للآخرة نصيب. لآخرة دقموا من ما يندرشا قلبوچاچو على منور من وبالها العظيم الخطر يهون يتبالونه دزاك هنا فيوجب ذلك يا سبتلالو أن ينتقلوا من الدنيا كدنيا ود آخرة انقدي للشقاقروا للرمامدوا للتلالكوا وتزهق أنفسهم وهم كافرون. فأي عقوبة أعظم من هذه العقوبة الموجبة للشقاء الدائم والحسرة الملازمة. لذا كذيه بلته من عينة عقوبة على. طيب ويحلفون بالله إنهم لمنكم وما هم منكم ولكنهم قصدهم في حلفهم هذا أنهم قوم يفرقون أي يخافون الدوائر وليس في قلوبهم شجاعة ቀልቦቻቸው ውስጥ እንግዲህ ጀግንነት የላቸውም አሉ تحملهم ምትገፋፋ የሆነ ጀግንነት على أن يبينوا أحوالهم አቋማቸውን እንግዲህ ቁልጭ አድርገው ግልጽ ለመናገር
ميقفافاتشو من يلم قلباتشو شجاعة يلاتشو فيخافون إن أظهروا حالهم منكم ويخافون أن تتبرأوا منهم فيتخطفهم الأعداء من كل جانب كل جارقوا أقواماتشون لنانت بناقروا إنانت لتاقلواتشو يفرالو إنانت كاقللاتشواتشو دقمو طلات متو يبوچاچكنال بلو أقواماتشون أيقلسوم شاس مسلو ينورال وأما حال قوي القلب ثابت الجنان صفة الجمنة ونقريم يكرر فإنه يحمله ذلك على بيان حاله حسنة كانت أو سيئة لذلك أقوام كل جعل سوق طرون حتى على الكفر كان كل جعل كون الله سبحانه وتعالى هداية كسته من يوانا يا سواء الجن مثال أمير المؤمنين عمر رضي الله عنه إسلامات شوكوس كمتش يا شباب كويس سر عليك وسالفنا إلى سنة 60 من البعث هذا يارو يسلموا تمكو بهتاچو سببنا وخباب بن الأرتنا المهم على كل الأحوال سلز أقام يساوق سو حاله حسنا بكون سيئة بس قلبات قالوا وأما حال قوي القلب ثابت الجناح فإنه يحمله ذلك على بيان حاله حالة بمعورة لي يقفافات حالة حسنا بكون سيئا بكون ولكن المنافقين خلع عليهم خلعة الجبن وحلوا بحلية الكذب خلعة الجبن مالتكو يوشت كابا لبسوا من الأبجار إلى الخلع ما ولك كوي هو النبر خلع مالت من هنا ما ولك هو النبر أول من لا مالتنا لما أنا نقوله يوشت من دنو يفرحات كابا تكون أنبوا يوشت جت أجيتوا ندزا سلوهنا أقام بيسوش ناتشو فريوش ناتشو لزانو أقاماتشون كل شارقوا لنا أنتم ما ينقروا تسلمي فارونا ثم ذكر شدة جبنهم فقال لو يجدون ملجأ يلجؤون إليه عندما تنزل بهم الشدائد أو مغارات يدخلونها فيستقرون فيها أو مدخلا أي محلا يدخلونه فيتحصنون فيه لولوا إليه وهم يجمحون أي يسرعون ويهرعون دي مبني للمفعول هنا يتسمى ماضي مضارع ملال هرع ብዙ فعሎች አሉ ምን ሆነው የተሰሙ ይላሉ ስለዚህ يهرعون ነው ምንለው وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون سنفسره እኮ بالبناء للفاعل ነው منفسره يهرعون صيغه ግን ምንድነው የሚሆነው مبني للمفعول فليس لهم ملكة يقتدرون بها على الثبات ودي صفة راسخة في القلب نات ملكة مالت እሷ የላቸውም እሷን ያጡናቸው وقوله ومنهم من يلمزك إلى آخر الآيتين أي ومن هؤلاء المنافقين من يعيبك في قسمة الصدقات على حذف المضاف ነው ያሉን ነው እንግዲህ በተዛዋል አያውቁ ومنهم من يلمزك في الصدقات تفسير ላይ بين في والصدقات ምን አስገቡ قسمة እኮ አስገቡ مضاف على تقدير المضاف ነው ያሉን ነው በሶሪህም ባይ وينتقد عليك فيها تعليق የሚያረጋ አለ ርማት የሚያረግ وليس انتقادهم فيها وعيبهم لقصد صحيح ጥሩ ሐሳብ ኑሯቸው አይደለም ولا لرأي رجيح አመዛኝ አስተያየት ኑሯቸው አይደለም ነው وإنما مقصودهم أن يعطوا منها እንግዲህ ክፍያው ሲከፋፈል በሐቅም ይሁን በሐቅም አይሆን በማንኛውም መልኩ ምን መሆን አለበት እነሱ መሰጠት አለባቸው እንጂ ክፍያው ላይ ምን ኑሮ አይደለም طيب فإن أعطوا منها رضوا وإن لم يعطوا منها إذا هم يسخطون وهذه حالة لا تنبغي للعبد أن يكون رضاه وغضبه تابعا لهوى نفسه الدنيوي وغرضه الفاسد لست مهن يلبت منه
بل الذي ينبغي أن يكون هواه تبعا لمرضات ربه هواه تبعا بين هلالين صفوتها لأن نسخة لا إله نوريج كما قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به أخرجه ابن أبي عاصم في السنة كتاب السنة عندنا 12 13 ገጽ ይላል وضعفه الألباني قالاتشو السنة لابن أبي عاصم ظلال الجنة بمبال من أرقوتها الخرجوتها الزالاي ضعفنا وبلوال للال وانظر جامع العلوم والحكم لابن رجب الحديث 41 الأربعون للال الحديث 41 قد 40 لا الحديث نووي انقدي يا سبتت الحديث على كل الأحوال جامع العلوم والحكم إحالة رجوال السلاي معه حديث معنا وطرنا لكن رواية من أيهن منهم يبالا يا شباب أي سبتم طيب وقال هنا ولو أنهم رضوا ما آتاهم الله ورسوله أي أعطاهم من قليل وكثير وقالوا حسبنا الله أي كافينا الله فنرضى بما قسمه لنا وليؤملوا فضله وإحسانه إليهم بأن يقولوا سيؤتينا الله من فضله ورسوله إنا إلى الله راغبون أي متضرعون في جلب منافعنا ودفع مضارنا جواب سيقدروا مدي بين هلالين إنه يصافوا ينبايون لسلموا من النفاق ولهدوا إلى الإيمان والأحوال العالية يلو جواب انقدي لسلموا من النفاق إهم بيارقوا كنفاق انقدي سلاماوي يهونوا نبر ودا إيمانهم الله يمراتشو نبر كف ودالوا أحوالهم الله يمراتشو نبر ثم بين تعالى كيفية قسمة الصدقات الواجبة فقال إنما الصدقات إلى آخر الآية يقول تعالى إنما الصدقات أي الزكوات الواجبة لا من بز فسرنا له بدليل أن الصدقة المستحبة لكل أحد لا يخص بها أحد دون أحد نزاس لون ترف صدقاء هنا ما نمسطوال يهجن مستحقون على أصناف الثمانية بتشاب النزل قصر سلارجة እንግዲህ እነዚህ ስምንቱ ሁሉ መዳረስ አለባቸው የሚልኮ መዝሐብ አለ ያ ሸባብ እንዴት ብሎ ይሆናል ለዚህ ስምንቱ አንድ አካባቢ ሊገኙ ይችላሉ ያ ሸባብ በጣም ችግር ነው ስለዚህ አርጀሁ الأقوال الاقتصار على صنف أو صنفين من يوانا ይቻላል دليل የሚያቀርቡት ያ ሸባብ እዛይ ሙዓድ ሐዲስ تؤخذ من أغنيائهم وترد إلى فقرائهم فقراء كنزك أصناف الثمانية عندوش كونات سلازي عندنا المذهبي تشدد የሚያደርጉ አሉ ትንሽ እንኳን ቢሆን እነዛ أصناف الثمانية ማግኘት አለባቸው እንደዛ አይደለም አሁን አያው የሚለው ሐስሩ ሰደቃን በእነዚህ በስምንቶቹ ሐሰረው ከነዚህ ውጭ ላለ ምን አይደረግም ነው አይሰጥም ነው እንጂ እነዚህ መዳረስ አለባቸው ማለትን አያው لا تدل على هذا طيب أي إنما الصدقات لهؤلاء المذكورين دون من عداهم كان السوق الله سيكر سوى مالتنا دون لأنه أي الله سبحانه وتعالى حصرها فيهم إنما متبالهم قديه من دنا متبالهم بالنسوس تبتع الله حصر وهم 8 أصناف الأول والثاني الفقراء والمساكين وهم في هذا الموضع صنفان متفاوتان بعد سلامتكم እንግዲህ في هذا الموضع ማለታቸው በአንድ ስለመጡ ነው በአንድ መጡበት ቦታ ሁሉ ሐዲስም ላይ ቢሆን ሌላ ላይ ምን ይሆናል ራሳቸውን የቻሉ ስንፍ ይሆናል አንደኛው ብቻ ከመጣ ምን ይሆናል يدخل الآخر فيه ተካካል طيب فالفقير أشد حاجة من المسكين لأن الله بدأ بهم ولا يبدأ إلا بالأهم فالأهم ስለዚህ አያውን እፍቲታህ ያደረገው በመንድነው አሉ ሳች الأصناف الثمانية انت ذكر بدأ بالفقير
ወሰና እንግዲህ እነዚህ ሁለቱም የሚሰጡት ያ ሸባብ የሚሰጠው አካል ደግሞ ለሐጀቲህ የሚሰጣል ለሌላም የሚሰጣል ይሄ አልዓሚሉን ምናምን እኮ ለሐጀቲህ አይደለም የሚሰጡ وكذلك المؤلف قلوبهم لمصلحه الاسلام ይሰጣል ለማንዳንዱ طيب በዛ ነው እንግዲህ አንዳንዴ እንደዚህ ሲሆን አንዳንዴ አልሙሂም ተወሰኑት ላይ ዛያ ላይ ስንቀራ በላም ተዓዲው በላም ነው ተወሰኑት ላይ በፊ اسم እንግዲህ ህክማ አለው ብለዋል طيب ففسر الفقير بانه الذي لا يجد شيئا ምንም የሌለው ማለት ነው ብለው ፈስረዋል او يجد بعض كفايته دون نصفها ለምሳሌ ለአመት የሚበቃ 1 ሚሊዮን ወጭ ነው ከተባለ ያለ ከዛ ከግማሹ በታይ ከሆነ ከኪፋያ ግማሽ በታይ አንተ ምን ትባላለህ ፈቂር طيب والمسكين الذي يجد نصفها فاكثر قدم ያልነው መብለግ እንግዲህ ግማሹ ወይ 2/3ኛው አለ لكن ያመተን ወጪ ምን አያረግም አይሸፍንም ዛምኮ እንግዲህ አይመጣልናል ኢንሻአላህ አላህ ካደረሰ أما السفينة فكانت لمساكين يعملون في البحر فأردت أن أعيبها كان وراءهم ملك يأخذ كل سفينة غصب سفينة እንግዲህ የሸሪካ ተሻርከው እንኳን ቢሆን ይያለቻቸው አላህ ምን አለ ሌላ እንግዲህ ተአዊል የሚያመጣሉ ፈቂር ነው አህሰኑ ሐለን የሚሉት ደግሞ ያንን አያ ደግሞ ያሐርፋል ይናውላልን ብለው ምን ያረጋሉ ببيت شعر وكذا طيب على كل الاحوال راجحوا هنا هون يتبال لانه ولا يجد تمام كفايته لانه لو وجدها لكان غنيا تمام الكفايه الى سناسم بياغኝ ምን ይሆናል ምስኪን ከሚለው ወስፍ ይወጣና ምን የሚለው ይገባል طيب فيعطون من الزكاه ما يزول به فقرهم ومسكنتهم الاول للاول والثاني للثاني على حسب اللف والنشر المراد والثالث العاملون على الزكاه وهم كل من له عمل وشغل فيها زكاه ውስጥ እንግዲህ ስራ ሹግል ያለው በሷ በዘካቱ ጣጣ እንግዲህ ቢዚም ይሆን من حافظ لها وجاب لها من اهلها اسم الفاعل እኮ ነው ጃቢ እንደ ቃዲ በጁባት ይጀማል የኛ በዋው ነው ያረገው በአው ማለ ይላሉ አው ጃቢ እንግዲህ ከዘካ ከሚሰጡ ሰዎች የሚሰበስብ ሳኢም ይባላል ጃቢም ይባላል ይሰጣል አው ራዒ አው ሐሚል لها የዘካ ገንዘብን እንግዲህ ተሸክሞ ካንዱ ቦታ ወደ አንዱ ቦታ የሚወስድ አው ካቲብን ዘካ እንግዲህ የሚጻጻፍ ከሆነ በጸሐፊነት መሽጉል ይሆን አው نحو ذلك فيعطون لاجل عمالتهم وهي اجره لاعمالهم فيها زكاه ስለሰሩ እንግዲህ የዛን قدر عمالتهم ይሰጣሉ ولو كانوا ምንድነው ምን ለአሸባ والرابع المؤلفه قلوبهم والمؤلف قلبه هو السيد المطاع في قومه ممن يرجى اسلامه او يخشى شره لتسدت يسلمال እሱ ከሰለመ አጥባዎቹ ምን ያረጋሉ ይሰልማሉ ይሰጣል ወይ ደግሞ ካልተሰጠ ይሰውያ አጥባዎች አሉት ጉዳት ይሰነዝራል ጥቃት ቢሰጥ ጥቃቱን ምን ያረጋል ሸሩን ይበቃናል ከተባለ ምን ይሆናል እየተባለ ነው ይሰጣል او يرجى بعطيته قوه ايمانه او اسلام نظيره ወይ ቢሰጥ እስላሙ አልተመከነም ይሄ እንግዲህ አብዛኛውን እዛ ሁነይን ላይ የተሰጡ ሰዎች ሰልመዋል لكن ምንድን ስለነበሩ እንዲመቻች ለዛ እኮ ነው እንግዲህ ቀጥያን من غنم بين جبلين ሲሰጡት ያሰውየ ምን አለ ሄዶ ዳና ሰይል سلموا فإن محمدا يعطي عطاء من لا يخشى الفقر لازم يسطال او اسلام نظيره قوه بالو تعطى او جبايتها ممن لا يعطيها ويبسطوا زكاه كما يسط سو ያመጣል ተቀብሎ ከተባለ ምን ይደረጋል ይያሉን ይሰጣል ታል فيعطى ما يحصل به تأليف والمصلحه مثلا يلو ይሄን ያህል ስንሰጠው تأليفنا مصلحه ይገኛል ያለውን ኢማም يساتوال الخامس الرقاب وهم المكاتبون الذين قد اشتروا انفسهم من ساداتهم فهم يسعون في تحصيل ما يفك رقابهم فيعانون على ذلك من الزكاه
እንግዲህ መካተብ ካለ ትናንት እንዳልና እንግዲህ ወነጀም ነው የሚሆነው ትናንት ሚሳል ምን ለና ለሸባብ كتابة عقد الكتابة 3000 خلال 6 سنوات منجم على 6 سنوات كل سنة እንግዲህ ምን ይሉታል 500 ዓመታት እንደዛ ብሎ ከመጣ ምን ታረጋዋል يعطى ያው እንግዲህ የሚበቃውን ይሰጣል وفك الرقبة المسلمة التي في حبس الكفار داخل في هذا بل أولى دي لبارع ተባርነት ነፃ ለመውሰድ ይሰጣል ከተባለ ሙስሊም ደግሞ ካፊር ማርኮ የሚያሰቃየው ካለ ያ ሸባብ እስልምና ቢጠበቅ እዛ في حبس الكفار ያለ ሙስሊም ፊዲያ ተሰጥቶ ምን ይደረጋል ያ ሸባብ ይፈታል ከዘካ ገንዘብ ويدخل في هذا أنه يجوز أن يعتق منها الرقاب استقلالا لدخوله بقوله وفي الرقاب يزكى ገንዘብ ካለ باروج تجستو حر ببالو بزكاة جنزب السمزوس لكاتتال السادس الغارمون وهم قسمان أحدهما الغارمون لإصلاح ذات البيت وهو أن يكون بين طائفتين من الناس شر وفتنة فيتوسط الرجل للإصلاح بينهم بمال يبذله لأحد الطائفتين أو لهم كلهم فجعل له نصيب من الزكاة يدرج للستوال ليكون أنشط له وأقوى لعزمه فيعطى ولو كان غنيا እንግዲህ አልጋሪም الصنف الأول እንግዲህ እንደዛ ከተደረገ ያ ሸባብ በሚቀጥለውም ጊዜ ምን ያደርጋል ሰውየው ወደ ማስታረቅ ነሻት ይኖረዋል من التعاون على البر والتقوى ነው የሚሆነው እንደገባው ጣው ከተባለ ያሁንዋን እንኳን አላህ አወጣኝ እንጂ ይልና በሚቀጥለው አይቻቸዋለሁ እነዚህማ ይታወቁ እንደዛ እኮ ነው ችግሩ ያለው ይሄ ተضامن الاجتماعي تكافل الاجتماعي ብዙ ኸይር አለው ያለው ብዙ ኸይር አለው አንደኛ ሙስሊሞችን እሱ ቢያንስ እንኳን ዝም ያውቁት ዊራሰተን አገኙት ዲናቸው ላይ እንኳን ያሰብታቸው የሚበሉት የሚጠጡት የሚለብሱት የሚጠለሉበት ኑሮን ብንሰጣቸው እንግዲህ ትክክለኛውን አላቂደ ሶያቢዙ ተፈላጊው እሱ ነው ያንን አደተን እንኳን ያዙት እንዲን ምን እናረጋቸዋለን እንዲጸኑ እናረጋቸዋለን አሁን እኮ እሱ እየተደረገ አይደለም ሰዎች በዘይት በአዲስ በመናምን በኸይማ በሳሙና ቢንት ያረጉት ሰው አንዳንዱ አምነውበት አይገቡም ለመጥቀም ነው ይላል ማስመሰላቸውም ጥሩ አይደል አንዳንዱ እኮ አይከፍሩም የሚላል ውስጡን ምን አይሉ እኛ ውስጡን አናይ እንግዲህ እነሱ የሚሉትን ካሉ እነሱ ጋር ከዋሉ ምንድነው ምንለው እኛ ያሰባ نحن نحكم بالظاهر والله يتولى السرائر እንደዛ እኮ ነው طيب على كل زمننا تم القسم الثاني من الغارمين ايتنا كما علنا السابع من الاول والثاني من الغارمين من غرم لنفسه ثم اعسر دي لقل حاجه وتبدرو ነበር ከፍላለሁ ብሎ ደህየ ያው እንግዲህ ቀቢስ ابن مخارق حديث في ما انه في صحيح مسلم في بعض السنن السنورات فانه يعطى ما يوفي به دينه يوفي مثال الوفى يوفي اوفى يوفي وفى يفي بيونه لكن واو يا اغاسلاله يوفينا يوفي مكاكل ነው ዲያር ምን ጋራ ስለዚህ ለግሉ ተበድሯል ሰዳድ ከራሱ ካለው አይሰጠው ደይኑን መክፈል ያለበት ለግላ ሐጃውን ራሱ ይከፍላል ግን እንዳይከፍል ምን ሆነ አፍለስ ደየ ደይን መክፈል አልቻለም من مستحق الزكاه غارمين على وسط ለሚገባ ዘካ ተሰጥቶት ደይኑን እንዲከፍል ይደረጋል ነው ሰማነው ምን ተቀማ الله አርገን ነክተፊ بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد واله وصحبه